اختاريت لكم في هذا الفيديو قصه اجتماعيه باش نتعلموا الفرنسيه اللي تيهضروا بها لي فرونسي. وكما تتعرفوا بان اللغه الشفهيه ماشي هي اللغه المكتوبه، يعني ماشي هي اللغه اللي تكتبوا بها. بغيف فاللغه ديال الهضره متحرره نوعا ما من القواعد الفرنسيه وكذا طريقه تركيب الجمل. وهذا الشيء علاش درت هذه القصه اوديو، يعني فقط اوديو، يعني ما كايناش الكتابه. درتها لجوج الحوايج، حيت شحال من مره في التعليقات تيقول لك عندك اخطاء، وانا يعني في العنوان تنأكد على وتنكتب في العنوان بان هذه القصه بالعاميه الفرنسيه، اي لارغو، يعني بالعاميه اي اللغه الشفهيه وليست اللغه المكتوبه. يعني هذا السبب الاول. وثاني السبب الثاني وهو احسن حاجه باش نتعلموا اللغه الشفهيه، وهو اننا خصنا نسمعوا فقط، يعني نتعلموا عن طريق السمع. اما حتى ديك الكتابه فهي تتلف المتعلم. واصلا يعني باش تعلمنا حنا اللغه الام، اللغه ديالنا الدارجه، تعلمنا عن طريق السمع، يعني وهذه هي احسن حاجه باش نتعلموا اللغه الشفهيه. هذه القصه ديال واحد المراه مزوجه تتعاود على الحياه الزوجيه ديالها والمشاكل اللي تتعيش مع راجلها. فوالا، مون ماري ا 37 ans. راجلي عنده 37 عام. مون ماري ا 37 ans. جون اي 31 وانا عندي 31 عام. Et nous sommes mariés depuis 3 ans. حنا مزوجين هادي 3 سنين. nous sommes mariés مزوجين depuis من هادي 3 سنين. et avant un petit bout de 18 mois. وعندنا واحد التريبيه عندها 18 شهر. et avant un petit bout تيقولوها لي فرونسي بحال هكا de 18 mois، عنده 18 شهر. déjà lorsque nous nous sommes rencontrés il y a 10 ans. déjà يعني منين تعرفنا هذه 10 سنين، يعني déjà lorsque nous nous sommes rencontrés منين تلاقينا هذه 10 سنين il y a 10 ans. تتعاود على راجلها il traînait de petits boulots en petits boulots avec de longues périodes de vide. قالت لك بان منين تعرفت على راجلها يعني كان راجلها il traînait de petits boulots en petits boulots، يعني تيخدم في تيديباني في الخدمه، يديباني من لهنا لهنا، تيديباني يعني بالخدمات الصغار. il traînait de petits boulots en petits boulots avec de longues périodes de vide، يعني تيديباني في الخدمه وبعض المرات تيجلس يعني مده طويله، تيجلس فترات طويله avec de longues périodes de vide parfois des mois، وتيجلس كاع بالشهور عاوتاني تيديباني بشي خدمه اخرى. Ensuite, je lui ai mis la pression pour qu'il travaille afin qu'on puisse se marier. ومن بعد هذا الشيء ensuite je lui ai mis la pression، شعلت فيه العافيه باش ينوض يخدم. je lui ai mis la pression يعني ضغطت عليه، بحيث تنقولوا بالدارجه شعلت فيه العافيه باش ينوض يخدم. afin qu'on puisse se marier باش نقدروا نتزوجوا. afin qu'on puisse se marier يعني هما عندهم هذه المساله ديال يعني تقدر تكون يعني تعرف شي وحده ولكن ما مزوجينش، يعني عندهم هذه المساله، يعني تقدر تعيش معاه بلا زواج، يعني هذا هو بون. حنا تنشوفوا القصه بون. afin qu'on puisse se marier يعني شعلت في راجلي العافيه باش ينوض يخدم باش نقدروا نتزوجوا. il a commencé à bosser un mois avant le mariage. وبصح il a commencé بدا يخدم à bosser un mois avant le mariage، يعني بدا تيخدم يعني في واحد الشهر قبل من الزواج ديالنا. résultat j'ai contracté un crédit que je rembourse seul pour payer mon mariage. قالت لك هادشي كاع ما جاب نتيجه. j'ai contracté un crédit، دارت كريدي que je rembourse seul، دارت كريدي وتنخلصوا انا بوحدي، تنخلص. علاش درت كريدي؟ باش نخلص المصاريف ديال الزواج ديالنا، يعني الخدمه ديال راجلي ما دارت لينا حتى شي حل. ensuite son contrat fini. من بعد هذا الشيء الكونطرا ديال راجلها يعني في العمل سالات. ديك الكونطرا اللي كان دايرها ديال العمل سالات، الكونطرا ديال العمل ديال راجلي سالات. ensuite son contrat fini
il a continué ses grasses matinées jusqu'à 13h et s'éveille jusqu'à 3h 4h du matin. قالت لك من مورا هادشي الكونطرا اللي ديال العمل سالات وجلس عاوتاني في الدار. راجلها جلس في الدار وعاوتاني بدا تيبقى ناعس، تيصبح ناعس حتى الوحده ديال النهار. il a continué ses grasses matinées jusqu'à 13h وفي الليل تيبقى سهر et s'éveille jusqu'à 3h 4h du matin. تيبقى سهر حتى 3 4 ديال الصباح. bon peu de temps après le mariage ودازت واحد الوقيته من مورا الزواج ديالنا je suis tombée enceinte يعني حملت. je suis tombée enceinte حملت. et lui ai mis la pression pour qu'il trouve du boulot. عاوتاني شعلت فيه العافيه باش ينوض يقلب على خدمه. pour qu'il trouve du boulot يعني avant l'arrivée du bébé bien sûr. يعني عاوتاني ضغطت على راجلي باش ينوض يقلب على خدمه قبل ما نولد لو بيبي avant l'arrivée du bébé. وبصح il a travaillé pendant 5 mois. خدم واحد 5 شهور شي باقي ما ولدت. il a travaillé pendant 5 mois. خدم واحد 5 شهور et puis a été arrêté pour des pseudo problèmes de dos. من مورا هادشي قال لك حقا ما حقا ظهرو تيضرو وعاوتاني جلس بلا خدمه. et puis a été arrêté pour des pseudo problèmes de dos. arrêt pendant lequel nous sommes partis en voyage de noces. يعني وحاولت نستافدوا من هذا التوقيف ديالو او هذا منين وقف من الخدمه حاولنا نستافدوا ونمشيو. nous sommes partis مشينا في واحد السفر ديال شهر العسل en voyage de noces que j'ai encore une fois entièrement payé. قالت لك هنايا عاوتاني مره اخرى حتى هذا السفر هذا حتى انا اللي خلصتو كامل من جيبي entièrement payé. À notre retour, il a trouvé un nouvel emploi. يعني منين رجعنا il a trouvé راجلي لقى خدمة جديدة. il a trouvé un nouvel emploi en CDD يعني contrat à durée déterminée. يعني contrat لمدة محددة. pour moi c'était le soulagement. يعني أنا حسيت براسي ارتحيت شوية ارتحيت نوعا ما. un boulot de commercial qui lui correspondait car titulaire d'un bac plus 4. يعني لقى واحد الخدمة. أنا علاش فرحت حيت لقى واحد الخدمة commercial un boulot de commercial يعني اللي تتناسبو qui lui correspondait اللي تتناسبو car حيت راجلي titulaire عنده الباك plus 4. il refuse tout travail manuel وتيرفض أي خدمة يعني مانويل يعني تيرفض أنه يخدم بيده. ما بغاش يخدم بيده حيت عنده الباك بلس 4. ما بغا يخدم شي حاجة كوميرسيال. بغا يخدم بالورقة والستيلو ما باغيش يخدم بيده. bébé est arrivé واحد شوية ولدت. entre temps il lui était frustré d'aller bosser. يعني منين جا الوليد منين ولدت الوليد lui était frustré يعني راجلي تعصب مرض. frustré d'aller bosser تعصب حيت خاصو يخرج يخدم. il ne comprenait pas que je sois près du bébé et par lui يعني ما فهمش ما قدرش يستوعب بالفكره ديال انني يعني المرأة انها تبقى في الدار مقبله البيبي وهو خصو يخرج يخدم. ما تقبلش هذه الفكره. par la suite يعني من مورا هادشي son CDD n'a pas été renouvelé. من مورا هادشي عاوتاني ما جددوش معاه الكونطرا ديال الخدمه. bon جلس من الخدمه عاوتاني. il se retrouvait une fois de plus au chômage. عاوتاني جلس au chômage. et moi la société qui m'employait depuis 7 ans وانا ديك الشركه اللي كانت مخدماني qui m'employait اللي كانت مخدماني depuis 7 ans اللي كانت مخدماني هذه مده ديال 7 سنين ما ليسونسيي جرات عليا. دابا هذه المراه تتعاود قالت حتى انا ديك الخدمه اللي كنت خدامه فيها يعني جراو عليا من الخدمه
يعني فيا ان بلان سوسيال، جراو عليا لسبب خاص بهم، يعني ماشي يعني عندهم شي مسائل خاصه، يعني جراو عليا بوغ ان بلان سوسيال. à mon retour de congé maternité، جراو عليا يعني من مورا الكونجي، منين دخلت الكونجي ماترنيتي صافي قالوا لي صافي سير في حالاتك. je suis au chômage depuis un an، دابا انايا جالسه au chômage هذه مده ديال عام. et mon mari aussi plus ou moins puisqu'il n'a travaillé que 2 mois، وراجلي جلس كاع كثار مني، حيت هو كاع خدم تقريبا واحد شهرين في هاد المده كامله، يعني il n'a travaillé que 2 mois، خدمها شهرين durant cette période، يعني في هاد المده كامله خدم هو كاع شهرين. percevant une très bonne indemnité chômage، ولكن بعدا الحمد لله عوضوني مزيان، يعني حيت الشركه اللي كنت خدامه فيها هاد المده ديال 7 سنين عوضوني une très bonne indemnité chômage، عوضوني داك التعويض عن الشوماج. j'aurais souhaité rester encore un peu plus avec mon fils، وكنت نتمنى j'aurais souhaité كنت نتمنى نبقى اكثر فاكثر مع الوليد ديالي، نبقى في الدار. j'aurais souhaité rester encore un peu plus avec mon fils à la maison mais mon mari، ولكن راجلي ما باغيش يخدم، تا يرفض انه يخدم. mon mari refuse de travailler، il ne fait même pas l'effort de chercher، وما باغيش يدير كاع مجهود، ما باغيش يقلب كاع على خدمه كاع اصلا. il ne fait même pas l'effort de chercher. moi j'ai trouvé un CDI، انا عاوتاني بديت نقلب على خدمه. et je reprends le boulot semaine prochaine، وعاوتاني مشيت باش نستأنف العمل ديالي السيمانه الجايه. mais je suis angoissé، ولكن انا معصبه، غادي نخدم وانا معصبه de laisser mon fils à mon mari، معصبه انني نخلي الوليد ديالي لراجلي. je suis angoissé de laisser mon fils à mon mari qui se lève à midi، انا معصبه نخلي ولدي مع راجلي اللي تينوض حتى ل 12 ديال النهار. et qui reste scotché، واللي تيبقى لاصق au site sportif sur internet، تيبقى لاصق مع الانترنت تيتفرج في هادشي ديال السبور. je suis aussi très agacé de jouer le rôle de l'homme et de la femme، ménage cuisine etc. تتقول لك هنا je suis aussi très agacé، وانا معصبه عاوتاني الحاجه اللي زادت كملات عليا، وهو انني وليت تندير الدور ديال الراجل وديال المراه، او عاوتاني خصني ندير الميناج وندير هادشي ديال الطياب والكوزينه، راجلها ما تيدير والو. par ailleurs je n'ai plus de sentiments pour lui، المهم فوق من هادشي يعني انا ما بقيتش حامله فيه الشعره. je n'ai plus de sentiments pour lui، يعني ما بقات عندي حتى شي مشاعر تتجمعني مع راجلي. il ne m'inspire aucun respect، يعني ما خلانيش نبقى نحترمه، ما بقات عندي حتى شي حاجه لاش نحترمه. il ne m'inspire aucun respect. je voudrais le quitter، بغيت نتفارق معاه. je voudrais le quitter mais je culpabilise، ولكن الضمير ديالي تيبقى يلومني، او تيجيني بحال نوع من التأنيب ديال الضمير. je culpabilise de séparer mon fils de son père. شنو هو الحاجه اللي تتبقى فيا؟ هو داك الوليد اللي جامعنا، تيبقى فيا انني غادي نفارق داك الوليد على باه، غيعيش بلا اب. je culpabilise de séparer mon fils de son père. et il m'a clairement menacé qu'il n'acceptera aucune séparation. وراجلي قالها زعما قالها نيشان، خرج ليها نيشان، قال لي والله لا تفارقت معاك. il m'a clairement menacé، هددني وقالها لي نيشان qu'il n'acceptera، يعني هو رافض انه يتفارق معايا. ومشكله هادي.